ساتویں پیر پگارا سید شاہ مردان شاہ دوئم کی میت سکر سے ہیلی کاپٹر کے ذریعے پیر جو گوٹ پہنچائی گئی۔ میت کے ساتھ ان کے بیٹے پیر صبغت اللہ راشدی اور پیر صدر الدین بھی موجود تھے۔ ساتویں پیر پگارا مرحوم کا آخری دیدار کرنے اور نماز جنازہ میں شرکت کے لیے مریدین اور ان کے چاہنے والے نہ صرف ملک بلکہ بیرون ملک سے بھی پہنچے تھے۔ سید شاہ مردان شاہ دوئم المعروف سید سکندر علی شاہ کی نماز جنازہ درگاہ روزہ دھنی کے احاطے میں پیر آف جھنگ شریف سراج احمد گیلانی نے پڑھائی۔ نماز جنازہ میں وزیر اعظم یوسف رضا گیلانی، وزیر اعلیٰ سندھ سید قائم علی شاہ، شاہ محمود قریشی، ایم کیو ایم سمیت مختلف سیاسی و سماجی جماعتوں کے رہنماؤں اور ہزاروں مریدین نے شرکت کی۔ نماز جنازہ کے بعد وزیر اعظم یوسف رضا گیلانی سمیت اہم شخصیات کو آخری دیدار کرایا گیا۔ ساتویں پیر پگارا کی تدفین میں صرف ہر جماعت کے خلفاء اور قریبی لوگوں کو شرکت کی اجازت دی گئی۔ سید شاہ مردان شاہ دوئم کو پیر صدر الدین شاہ، پیر علی گوہر شاہ اور ہر جماعت کے خلفاء نے لحد میں اتارا اور شاہ مردان شاہ اول کے پہلو میں دفن کیا گیا۔ ہروں کے روحانی پیشوا اور مسلم لیگ فنکشنل کے سربراہ حرکت قلب بند ہونے سے لندن کے نجی اسپتال میں منگل کی رات کو انتقال کر گئے تھے۔ درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے جے او سکن لہندی ون پیو ہر ہر سکن لہندی ون پیو ہر ہر ہرا ہزارے درتے دل بر ہرا ہزارے درتے دل بر ڈوٹی دن تھا دس چودھار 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 پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے جے پیرن جو پگدار بہیا پیرن جو پگدار بہیا سبنی جو سالار بہیا سبنی جو سالار بہیا تھیندا سبن جا بیڑا پار تھیندا سبن جا بیڑا پار تھیندا سبن جا بیڑا پار پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے جے اے نگر نورانی جام ہلے تھو نگر نورانی جام ہلے تھو نگر نورانی جام ہلے تھو جے کو اچے تو تینکھے ملے جے کو اچے تو تینکھے ملے تو کھائن ساں تھا لہن ازار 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 پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے روئدن کے تو رگڑا لائی روئدن کے تو رگڑا لائی روئدن کے تو رگڑا لائی نار ولایت وارا سائی نار ولایت وارا سائی مرشد کامل کلنگی دار مرشد کامل کلنگی دار مرشد کامل کلنگی دار مرشد کامل کلنگی دار پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو ایندو اڈجی ویندو یار ایندو اڈجی ویندو یار پاگارے جے درتے جے کو پاگارے جے صاحب زادن سان جڑی شل صاحب زادن سان جڑی شل صاحب زادن سان جڑے شل یکھڑن ٹھار پگارا پنہل یکھڑن ٹھار پگارا پنہل سارے لڈڑے جا سالار سارے لڈڑے جا سالار سارے لڈڑے جا سالار پاگارے جے درتے جے کو پاگارے جے درتے جے کو
ईंदो अॾिजी वेंदो यार ईंदो अॾिजी वेंदो यार पागारे जे दर ते जे ओ मोहम्मद हसन शाह सोई वारो मोहम्मद हसन शाह सोई वारो मोहम्मद हसन शाह सोई वारो पहिरियों खलीफ़ो तुंहिंजो प्यारो पहिरियों खलीफ़ो तुंहिंजो प्यारो ते लालण लाता रंगड़ा हज़ार लालण लाता रंगड़ा हज़ार लालण लाता रंगड़ा हज़ार लालण लाता रंगड़ा हज़ार पागारे जे दर ते जेको पागारे जे दर ते जेको ईंदो अॾिजी वेंदो यार ईंदो अॾिजी वेंदो यार पागारे जे दर ते जेको पागारे जे अब्दुल लतीफ़ बि तुंहिंजो फ़क़ीरा अब्दुल लतीफ़ बि तुंहिंजो फ़क़ीरा अब्दुल लतीफ़ बि तुंहिंजो फ़क़ीरा सोई वारनि जो दामन गीरा सोई वारनि जो दामन गीरा मुंहिंजो तन सां आहे प्यार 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 पागारे जे दर ते जेको पागारे जे दर ते जेको ईंदो अॾिजी वेंदो यार ईंदो अॾिजी वेंदो यार ईंदो अॾिजी वेंदो यार पागारे जे दर ते जेको पागारे जे दर ते राजा साहेब
Tentang menjawab dari atas di mana. Kami itu keluar